Vada nu vada aš mėm papalį pėtan. Vada akdžiavan, dabar aisko strakt peikošin, sonių koriči, siubu kėmėt kasa, patmėjai bošti, čia si kasa, nėdės. Ačiū slavėsku parašin, kas jums džiugrimi parkas. Ir nalė, lakmė dėl geradžių. Čia ant bačič sain sister, anisa zai haram avladti. Su badvakt, dušvini rusul čusvana, aisa hota rehta. إِنَّا لِلَّهِ تُوِي وُچُو کشیر منز خاص طور پر سانی ماج بینچ آز شیش لاغا شیش ٹرانسپیرنٹ لباس اندر کینچ سوری جلگا وینچ زیادہ طوفان یوس دفع گومت بیون سانیو جوانو سانیو کوریون یہ بیئی سگو پنون پان پھاش برون سکیا گو سگو سکن ٹائٹ ترک یعنی مسلو شنا مسلو ام چو مسلو ہی بیاخ مسلو پانس کھڑا کرا شیطانی مسلو ابلیسی مسلو تاکی اتار چڑاو جسمو گئی سوری نون پخت پڑ بینی یہ گاو، داند، چاروئی، بکری، بھیڑ، خون، کتیا، کتا انسان ربن انسان بنو خون کیا چھوٹ بنا خون چو وطن پٹا سن پر انجنسی ضرورت کر رہا کھر چی کر رہا، داند چی کر رہا، گاو چی کر رہا، خنزیر چی کر رہا اسا انسان چو، تن پت مسلمان چو شیطانی تحزیب کیا جنہ سے ہو نتیج نتیج چیئے کہ نیبر اس کے جوان چی نیبر بھوپال چی باقی جائن چی کسرت سان چی کشیری ہز کوئی دیوس مالیو تو ماجو سوزمی توڑ ڈاکٹر بننی انجینئر بننی چاہے جہنم اس گئستر چھا سمجھے سی بات ہے ایس کرنا ہوئی تو تلو واللہ شور کریون رب خوش کریون حضرت محمد یارمی خوش تو جاتا اے اللہ سن تو اب کر قبول یا اللہ ایس متھو دیوسن مزکین ایم دیوس بنیے اے اللہ دیوسیت کرک دور تبن دیوان توبک توفیق تب تسانی بھائی سانی ماجی بینی سانین تبن کوئین اس بن ایوا کنن تبن لوٹ سبدا تم چھ سران کرا کیم راچ لگیت کفار چھ دیل شکل وچھا تین ننگ بدن وچھا انہا للاک بھی نہیں راجی ہون ودن ودا چھویا بھوپال پیتن ودا آگ جوان دوبر آئیس کو سترات پی کشن سانیو کوری چھ سیوکو گرین پیت کھاسا پت گئی بوٹ کن چھ سکھاسا ہنگی آسا ڈال لکھ رہی ٹوٹس نے بھی اس کو بار آشن گسن جگری میں بارکس انہا لے لاکھ میں دہی راجو تیجن پرنویل جوان ایس کینسو مشور کرید دبک ایس سمکو مسلن اکیس بچی ہنگیس والد سروس ونی ایس جو قابل احترام چین بچی چین سسٹر امیسا زائی حرام اولاد تی سو بدبخت دشمنی رسول جس ونا ایسا ہوتا رہتا ہے اِنَّا لِلَّهِ اِنَّا لِلَّهِ ہائے ہائے سوز ہائے ہائے ٹرٹس نبی علیہ السلوات وزق تسلیمان کہ من برہ دوری جاہلیت اس مز آسنا کوری ایمان زندگی دفن کرن آسنا ایمان کرن مگر آزد شیم زندگی ایمان دفن کرن اچھو ایمان کی